بلوچستان ءِ ضلع پشین ءَ سیکیورٹی فورسزاں پہ وہد ءَ کاروائی کتگ، تخریب کاری ءِ مزنیں ویلے بے سوب جوڑ کتگ، موٹر سائیکل ءَ نصب کتگیں بم ناکارہ جوڑ کتگ۔ کراچی ءِ سہراب گوٹھ ءَ گنا منڈی ءِ نزیک ءَ یک لوگے ءِ زالبول ءُ سئے کسانیں چکانی لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگینانی تہا 25 سالی فاطمہ، 11 سالی سونم، 3 سالی آرزو ءُ 2 سالی ارمان ہوار اَنت۔ ہرنائی ءِ دمگ ہرنائی 2 سنجاوی تورخم روڈ سور پل ءِ جاہ ءَ ناشناسیں مردمے سنجاوی ءَ چہ ہرنائی ءَ آؤکیں موٹر سائیکل سوارانی سرا تیرگواری کتگ۔ بیران ءُ ٹپی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال ہرنائی ءَ منتقل کنگ بوتگ اَنت۔ شکارپور ءَ مزن دگ ءِ سرا عروسیانی گاڑی ءِ سرا ملزماں تیرگواری کتگ، چریشی ءِ آسرا سالونک ءَ ہوار سئے مردم بیران، یک مردمے سک ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی زالبول ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ نوڈیرو ءِ میتگ برانڈ ءَ پتن اتکگ، آئی ءَ استیں ہار ءَ ودی بوتگیں تاوانانی چار ءُ تپاس کتگ۔ زرداری ءَ دہکانکار ءُ دمگ ءِ معتبراں گوں گند ءُ نند کتگ۔ زمینداراں ہار ءَ اثرمندیں زمینانی جیڑہ ءِ بابت ءَ سرپدی داتگ۔ انڈونیشیا ءِ جزیرہ سولاویسی ءَ یک نرسنگ ہوم ءَ آس لگتگ، سبب ءَ چہ 16 مردم بیران ءُ سئے ٹپی بوتگ۔ غیر ملکی میڈیا ءِ ردا آتش زدگی ویل مناڈو شہر ءَ پیش اتکگ، لاش ءُ ٹپی نادراہجاہ ءَ سر کنگ بوتگ اَنت۔ بنجاہی منصوبہ بندی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سیاست ءِ محور انتشار ءُ فسادات، مسلم لیگ نون ءِ سیاست ءِ بنجل ملک ءِ دیمروی اِنت۔ کے پی کے ءَ اے وہد ءَ صوبہ ءِ جاورانی سرا دلگوش دیگی اِنت، مہلوک ناشرکاری ءِ آماچ اِنت، مئے فوج ناشرکاری ءِ ہلاپ جنگ کنگ ءَ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشکیں ءُ صوبہ ءِ گوریچانی دمگاں ترندیں سارتی برجاہ۔ مروچی شپ ءَ کوئٹہ، زیارت، چمن، پشین، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ، نوشکی ءُ کلات ءَ ترندیں گواتانی ہمراہی ءَ گرند ءُ گروک ءَ ہوار ہور ءِ گمان، کوہی دمگاں برفگواری بیت۔